بسم الله الرحمٰن الرحيم ٻڏندي ٻوڙن کي ڪي هاتڪ هٿ وجهن ٻڏندي ٻوڙن کي ڪي هاتڪ هٿ وجهن پسو لڄ لطيف چئي ڪيڏيء کي ڪکن توڻي ڪنڌيء ڪن نا ته ساڻن وڃن سير ۾. شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله سر سهڻيء ۾ وفا جو ذڪر ڪيو آ هڪ ٻڏندڙ انسان جي وچ ۾ ۽ ڪنڌيء تي لڳل ڪکن ٻوڙن جي وچ ۾. پهرين سٽ ۾ چئي ٿو ٻڏندي ٻوڙن کي ٻڏڻ جي دوران ڪنهن مشڪل حالت ۾ ڪجهه انسان پنهنجا حواس وڃائي ويهندا آهن هنن کي خبر به نه هوندي آهي ته ڀر ۾ ڇا آهي جيڪڏهن ان ڪنهن کان مدد وٺي وٺون ته جان بچائي سگهجي ٿي الاهي انسان هوش خطا ڪري ويهندا آهن هن کي ڪا سمجهه ۾ نه ايندي آهي هوش خطا ٿي ويندو آهي پر هاتڪ اهي هاتڪ جو مطلب آهي خبردار ماڻهو جيڪي مشڪل حالت ۾ جنگي حالتن ۾ يا ٻڏڻ جي حالت ۾ پنهنجو هوش برقرار رکي سگهن هوش برقرار رکي سگهن ۽ ان جو هوش خطا نه ٿئي پر سمجهه ۾ اچي ته ڀرسان هي جيڪي ٻوڙا آهن انهن ۾ جيڪڏهن هٿ وجهبو ته بچي سگهجي ٿو. پوء لطيف چوي ٿو ته پسو لڄ لطيف چئي ڪيڏيء کي ڪکن هاڻي انهن ڪکن جي لڄ، انهن جو حياء، انهن جي وفا انهن کي ڏسو ته پوء اهي ڪک ڇا ڪندا آهن؟ اهي ڪک ڇا ڪندا آهن؟ توڻي ڪنڌيء ڪن، نه ته ساڻن وڃن سير ۾. اهي ڪک يا ته ان ٻڏندڙ کي کڻي ڪنڌيء تي پهچائيندا، ان لڇندڙ ماڻهوء کي جنهن انهن ٻوڙن ۾ هٿ وڌو آهي، ان کي کڻي ڪناري تي پهچائيندا ۽ جي ائين نه ڪري سگهندا ته ان ٻڏندڙ سان گڏ سير ۾ پاڻ به لڙهي ويندا. جيئي لطيف.